يا عسل، يا مانجا، مالدا. مامي. كيف؟ كيف مشتاقين؟ كويس؟ انا تمام، انت كيف؟ انا تمام، مشتاقين. مالو كمان جاوبك كتير ولا؟ اخبارك؟ والله انت كيف؟ ما في. انا قاعده يا ما بس مشغوليات هو كتير. مالو ايام ده انا قد في تليفون تاكي busy، مالو يا ولا؟ درت تفتش كلام من ما في مش؟ لا، ما لازم يا ماما، كان ما فتشت انا فتي. معقول؟ عايز. شكلي كيف؟ شكلك ولا قيافة عديل كده يا ماما. مامي، دلوقتي سجمان لا جاي وراك، ده قاعد يتابعك جاي. شو بجاي ده؟ هاي. انا ما بعرفه، زول ده عبر شارع بس هو جاي قاطع، بس كان ما بعرفه. انا شايفه كده هو باين انت شديد كده. ما بعرفه، معقول انا بشيله زول تاني بدالي ده؟ لا، انت مالو يا مونجو، بيتكلم معك، ما تكلم معي، مالو؟ انت سيب انا براوة. كده اسمع، كده كونكوج، مالو ما انا كلام كلام برا بتاع هو بتاع قلب كده. بتاع هو؟ ما هسه انا شوف بتاع قاعد بنيا هلو بتاع هلا كله. قبل لقيت انك قاعد كلام مع زول بتاع القصير. وين نسيت غير ونسو شنو؟ زول بتاع قصير شيء. ونسو قوم قوم ترى ونسو شنو؟ مالو يا سكر يا قلب؟ انت انت فوضتكم تولد انا ما دير. مالو؟ ونسو كلامتك كده ترى ونسو قال شنو؟ ما قبل كان سفر سفارة ده في شارع، انا اقول لك شنو يا عسل. سفارة انا شماشي شنام بلي اقلب ليتا بسفارة. ما عشان كانت فوق ما تم بعيد انا بكلم. اها يا ده انا وقف ونسو كلامتك كده قوام. ما هسه القلب بتاعي ده داير قلب بتاعك عشان يكون واحد كده. قلب بتاعك شنو؟ قلب بتاعي ما قلب بتاعك عندي عشان يكون واحد. مالو ولدنا سوا انا قلب بتاعي ما تاكي بيجاني واي. ما انت قاعد تشجع برشلونه ذاته يا بتاع برشلونه ده. انا كان جيش شجع برشلونه ما معناته قال كده وقف انا في السكه بيجان عملوا لنا سفارة. انا I love برشلونه ذاته، قلب بتاعي مع برشلونه واحد ذاته. مالو راجل بتاعك القبيل قصير شين ده او ده سجن عشان ايوه. زول. يا زول تاي. زول حرامي ساكت. حرامي وين وسرق منو؟ هو سرق امبارح في ده في لولوجو هناك. سرق مانجا بتاع الناس. انا داير رجعت قبل قصير سرق. ده بس. انا هو داير قصير ده بس. اسمع، زول طويل يا كويس، طبعا الناس أنا ناس ما بتاع داير. basketball كل أنا ما طويل. داير. انا زول بتاع basketball. بالله ما تتابع، انا تتا كان جا ورتها والله بدوقيتها في بيتنا وتجا ورتها. وانا بموت معك يا زول. اي. I love you. اي. My baby. شنو يا؟ ايه. ايه. كان تمام يا. نجم؟ انت كويس كده؟ انا كويس، كيف؟ أخبار شنو يا؟ تفضل. تمام كده؟ انت كويس؟ اي والله. اقعد اقعد اقعد. طبعا. أسمع. اي. برنامج بسيط. ترى نجيب لك مويه ولا حاجه؟ سيب مويه، سيب مويه، انا ما داير مويه، انا مساجل ذاته. انت ما داير مويه؟ اي والله. ونقلب بشر مويه ذاته. ماله مشكله وين؟ ده نشوف يا. مشكله وين ماله؟ بتا. في بنية كده يا صاحبي. ايوه. بنية مانجا. مانجا. مانجا مانجا. مانجا اللي في شجره فوق زي ده. كشف في القلب بتاع جوا فاي ذاته. يلا ماله، انت ما بعرف وين ولا مشكله شنو؟ ما كده. في سجمان قصير كده كرب راس بتاع مره واحد. ده كلام بسيط. أنا ده, بيجي ده جنبه كلام كده بس بسيط. بقول لك قوم. ليه انا ده كلام بسيط. ليه يا ابا كبير ده كلام بسيط. تبعمل كجور؟ ما كجور شنو، زول قصير بعمل له كجور؟ ها؟ زول قصير ما بعمل له كجور. اسمع. ايوه. نوري قال زول ده انينا بنشي ونسلو. انينا اخوان بتاع بنيه ده. انينا بدقو زول ده. لف رقبته مره واحد. نلف رقبته تعال لو انينا لقيناه مع بنيه ده. ها؟ انا بتمو كده زول بفوت بعدين انت بكون عندك فرصه. وين يعني نمشي انا وانت نقول نينا يا اخوان بتاع بنيه ده. ايوه. ندقوه ويجري. ندقوه يجري يلا. بعدين بعدين انا بيشيل بنيه ده. ده كلام يا شكل ذات. اي، دقيقه دقيقه، اسمع، دقيقه دقيقه. ايوه إيه. اسمع. إيه. دوك 50 50. دوك بيشو. دم بيجو ما كده. ها؟ كده هاي هاي. لا لا، ده شغل، ده شغل. أرى زول. اسمع، عرف. اسمع، زول فتح المشكله دي. ويا هنا. فتح المشكله. سجمان ده قاعد بجاي. ايه ده توك راسه. انا انت توك راسه، طب القاوس لا نظاره فنيله كده عمر. جو. ويا سجمان ده. تعال بريد. يا في شنو كده؟ دقيقة. تعال تعال. في شنو؟ دقيقة، في شنو يا أخوان؟ دقيقة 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 يا أخوان، دقيقة يا أخوان، في شنو يا أخوان؟ في شنو ناس انتوا؟ في شنو؟ بنيه ده. في شنو؟ بنيه ده. في شنو؟ بنيه اكل بتاعي ده. في شنو؟ اكل بتاعي، انت قاعد تنجي وراه. انت في بنيه ناس. انت في بنيه ناس. أخوك بتاعكم يا أخوان، ده أخوك بتاعكم. بنية لا، قبل. برشلونه، لا، برشلونه. هاي. ها؟ انت ما دوك ده. أنا ما أعرف. انا اسمع، انا انت بعرف. تعال. كده دقيقة يا أخوان. يا شغل. ده ها؟ بنين انت القم بنيه ده. لا، لا. لو انت ما القمت بنيه ده، ده بقى مشكله بتاعك. لا لا، كده هسه خلاص ما بيجي تاني. انت هنا دق يما. دق. كمان قال بس. لما يعرف. هسه كده بنيه عم بيجي بكره ملابس كده تمام كده. امشي له زاد. ندوق ريا زاد كده، ريا بتاع كابتن منيان زاد. أيوة. لو لقيته القوم. تبع لك يا اخي. سيمان يا. كير ده افترت شنو ترى تسويه لي يومين ديل؟ كتير مع ناس بقيت متغير زي ده مني. انت ذاتك الغليب دقلي منو ذاتك انت هسي مو تقول لي قال انا تغيرت، انت دقلي ليش؟ كير ده منو هندا دقاق؟ ده من يهو دقاق يا كير. لكن انا مبارك ناس ديل ادقوني ده كده ما كويس. كويس انا اقدر نقعد بدونك. يا زول اسمع، ما تقول لي كلامك ده، انت عارف كلام ده حصل انت عشانك انت ياسي ناس ديل ياسي دقونا والمبارك، انا تاني ما دايرك تتكلم معي ولا تقول لي في التليفون ده ثاني. انت سامع كلام ده؟ في عدم مفاهمه هنا يا كير، انت المفروض خليني نقدر نسمح لك. يا اخي ما تشرح لي حاجة نهائي، ما تشرح لي حاجة، انا ما داير تتكلم لي ولا تقول لي تاني في التليفون. امسح تليفون رقمي طوالي. كير كيف يعني انت تخليني؟ انا بخليك اقول انا انت الحاجة اللي انت عملتيها لي ده انا ما بخليك، لانك انت مشيت تديني لناس خلوك يقولوا ايه يا اخوانك. يا كير في عدم تفاهم في النص، تعال نقعد بالراحة نحله. ده كلام ده ما اقدر يحلوه ولا اقدر. ما لا انت لابس نسيه زي ده. ده انا كابتن منيانا ده منو ما بعرف بلد ده. ضمان شنو بيكون في زول ما دي خلى لك ما ملابس. جنوب زول بتاعك ده قماي واحد ما لا هو وسين شهرين هسه منهم كرامة بتاع مجولي ده لا خير يعمل ما غيره ذاته. اسمع سا كلام بتاع قبل ما انتهى خلاص، ما قلب بتاع ما قلب بتاعك ده خلاص بقى كده خلاص. منيانا انا بديك قلبي ده، لكن انت كان كسرته. اه انا بديك فرصة، انت كان انا ما ادري كسروا فرصة، قلبك عايز زول انا ما ادري بسير. فرصة، عندنا كوي جوا مرة واحد وانت بكوي جوا هنا مرة واحد فرصة ما في. انت كان كسروا انت قلبك كان عايز دخل زول تمام ده. بتاع برا ثاني. انا بشيل الواد كبير. الواد ولا تو كوي جوا تمام بتاع ثاني. اسمع هسه انت بقيت فاي فاي خلاص، قلب بتاع ما قلب بتاعك بقى واحد خلاص. زول قصير سجمان ده ما بدنا نشوفه ثاني، زول قصير ما بدنا نشوفه. التليفون ده بتاعه مش تليفون سجمان ده انفينكس ما ممكن تشغل بانفينكس بتاع مرة بتاع منيان. انا بجيب لك ايفون 15 ذاته، بيجيب لك ايفون 15 سجمان ده برجع ايفون تاعه تليفون تاعه لو تاعه يا كسره ذاته. انا بديك قلب ده لكن تمسكه كويس. ها انا بمسكه ولا قوي زي ولا قوي زي ده. تما بار الناس بمسك سلاح كيف ده غرنيت بمسك قوي ده شغل بتاعه بتاع جيش. هسه انت يا ده ذاته شغل بتاعي ذاته. ما ممكن تمشي بتين ده مرة بتاعك في المنيان كلام ده كيف كده كويس كده. اوي يا سلمان، اوي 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 جيبنا جيبنا ده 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 اوي جيبنا جيبنا تعالي اوي جيبنا جيبنا تعالي. انت اسمع اسمع انت مالك سيدا. ما تقول لي مالك يا زول، ده شنو اللي خلاك انت تجي ما بدك وانت وانت قلت اول امبارح ده اختك انت اوي تاخو اخوي كيف يا ايتن ده راجل زيك زي ده. راجل زي هاي ده يا اختك اللي انت اول امبارح لقيتني بو قلت ده اختك وانت تعرف جاي تجيب ما بي جاي تجيب ما كنا هنا. انت يا زول حقك ده فوضى ولا شنو؟